منهنجو نالو حاڪم زادي آ. مان ٻلهڙي جي شهر ۾ رهندي آهيان. هتي موهن جي دڙي تي مڙئي ننڍڙو هڪڙو سنڌي کاڌا جو اسٽائل کوليو آ. مان پهرين مائي آهيان جو هتي معنيٰ موهن جي دڙي تي اسٽائل کوليو آ ۽ ٻي ڪا عورت به هتي معنيٰ نه ايندي آ. مان پهرين ئي مائي آهيان جو هتي پنهنجو اسٽائل کوليو. سڀئي کاڌا مان گهران تيار ڪري کڻي ايندي آهيان پوء هتي اسٽائل مڙئي ننڍڙو اهو غريباڻو آهي کوليو آهي پوء معنيٰ مختلف شين جا گرم ڪري جا ڪجهه وري چوندا آهن ته پچائي به ڏيندا آهيون گرم گرم ۽ اتي ئي معنيٰ ڏيندا آهيون. اسان وٽ هتي مختلف شين جا کاڌا آهن جي مثال پلي ٿي جا مکڻ ٿيو جا لسي ٿي بسري ٿي ساڳ ٿيو اهي اسان وٽ معنيٰ مختلف قسمن جا سنڌي کاڌا آهن. وري هتي موهن جي دڙي ۾ آياسين. مان پهرين مائي آهيان جو موهن جي دڙي تي هتي دڪان کوليو آ ۽ مان چوان ٿي ٻيون به مايون مون وانگر معنيٰ کولين. مان ته کڻي مثال کاڌي پيتي جو رکيو آ پر ٻيون مايون به جيڪڏهن مون وانگر اچن ۽ روزي پنهنجي ڪن ٽڪ جون رليون هن جا چولا آهن جا ويهاڻا آهن جا رومال آهن. جا ڪيترو به سنڌي مطلب آهي جي ٻه ٽي اينديون هتي ته دڪان کولينديون ته پنهنجي انهن جي به معنيٰ روزي ٿيندي. مان چاهيان ٿي ته هتي حڪومت ماين لاء آساني پيدا ڪري سهولت ڪا پيدا ڪري ته جيئن عورتون پنهنجي معنيٰ ٻچن جي روزي ڪري سگهن.